حنبل امام شافعي جو شاگرد آ. معتزله اعتراضات ڪيا ڪلام الاهي جي حوالي سان. مان مختصر ٿو ڪيان، مون کي تقرير ڪرڻ جو بلڪل شوق ڪونهي. مان چند نصيحتون عرض ڪرڻ چاهيان ٿو عزيز طلبه کي به پنهنجي طالبات کي به. ۽ جڏهن بادشاهه وٽ وٺي آيا، پڪڙي ڪري کڻي آيا، ۽ معتزله جو عروج هو ۽ بادشاهه جي دل ۽ دماغ تي معتزله غالب ها، ۽ بادشاهه حڪم ڪيو ته احمد بن حنبل کي ڪوڙا هڻو. هر ٻن ڪوڙن تي نئون جلاد رکيو ويو ته ٽئين ڪوڙي تي جلاد ٿڪجي نه پئي. لکن ماڻهن جو مجموعو گڏ ڪيو ويو، اسٽيڊيم لڳائي وئي، شاگرد به هن، طالب به هن، عالم به هن، فقيه به هن، محدث به هن، جن کي امام احمد بن حنبل پڙهايو. انهن جي سامهون امام احمد بن حنبل کي ڪوڙا هنيا ويا، رت فوارا ڪري امام احمد بن حنبل جي جسم کان نڪتي آ. ڇا توهان ان سبق کي ثابت ڪرڻ جي لاء ڪڏهن ٿڦ به کاڌي آ؟ استاد ٿڦ ٿو هڻي ته مدرسي مان نڪري ٿو وڃي. احمد بن حنبل وقت جي بادشاهه جي سامهون لکن عالمن جي موجودگي ۾ ڪوڙا کائي رهيو آ ۽ توهان چئو ٿا ته اسان دين جو ڪم به ڪيون ۽ تڪليف به نه اچي. ڀائي جان اهو ممڪن ڪونهي. ڀائي جان اهو ممڪن ڪونهي. سائين کان پڇو، پنهنجي استادن کان پڇو يا کوليو شروحات کي، لکيل اٿو اهو واقعو جو ڪوڙا جڏهن لڳا امام احمد بن حنبل کي ته جڏهن ڪوڙن جو اثر وڌيو، شلوار جي اڳٺ تي ان ڪوڙي جو اثر پيو ۽ اڳٺ ٽٽي پيو، ٽٽي پيو ته رڙيون نڪري ويون شاگردن جون، محدثين جيڪا بيٺا ها ته يا الله هي ڪهڙو امتحان آ دين جي سربلندي جي لاء، ڪهڙو امتحان آ هي توحيد جي ڪلمي کي ثابت ڪرڻ جي لاء، ڪهڙو امتحان آ قرآن جي جنگ ويهڻ جي لاء جو اڄ لکن عالمن جي استاد جي شلوار لٿي ٿي وڃي. احمد بن حنبل مٿي ڏٺو ۽ رب کي چيائين ته مولا جيڪڏهن مان حق تي هان ته منهنجو هيء مون کي ننگو نه ڪجانء عوام جي سامهون. اها شلوار اتي بيهجي وئي، اها اتي بيهجي وئي. ۽ جڏهن امام شافعي کي خبر پئي ته امام احمد بن حنبل دين جي سربلندي جي لاء ڪوڙا کاڌا آهن، لهو لوهان ٿيو آ، جسم ڇلني ٿي ويو آ، نياپو ڪيائين ته جن ڪپڙن ۾ توکي ڪوڙا لڳايا ويا اها ڪپڙا مون ڏي موڪل. امام شافعي جي شاگرد هو، استاد جو حڪم هو ڪپڙا موڪلي. ڪپڙن کي ڌوئي ڪري ان جو پاڻي پنهنجي تبرڪ جي لاء امام شافعي رکيو آهي، ڇو ته مانجي ڪفن جي اندران سيني جي مٿان منهنجي شاگرد جو اهو جوڙو رکجو، الله پڇندو ته شافعي ڇا کڻي آيو آهين؟ ته مان رب کي گواهي جي طور تي هي ڪپڙا ڏيندس ته قرآن جي سربلندي جي لاء مان اهڙا شاگرد تيار ڪيا ها جن بادشاهه وقت جي سامهون ڪوڙا برداشت ڪيا، ليڪن پنهنجي.